دلوعة خليتي بقلبي حسرة ولوعة. شافي بير صدام جبيد حطاني براقش طرف ابو ياسر وحميد اوتي اجعار دجي هاتن بخير وخوشي سر سر وشافان. شافي حيدر دلال. دلوعة دلوعة مزيونة بيت الناس يا حلوة مجنونة، أنا هواك من كنت صغيرونة، محبتك بقلبي مطبوعة. دلوعة شقد حلوة دلوعة، خلتي بقلبي حسرة ولوعة. يا بيجنا أبو ليلى، لا يا أبو ليلى عارف حفل بابي ليلى. يعني الشيشتاوي خلاص مو دلوعة بالله جننتيني، كلمة شوق يا حلوة سمعيني، ميت بيك يكفي تعذبين، والرحمة من قلبك منزوعة. دلوعة شقد حلوة دلوعة، خلتي بقلبي حسرة ولوعة. تمشي تتدلع، انا اللي النار بقلبي مولع. دلوعة من شوفك ما نشبع، شمس الريف وانت حلم طلوعة. دلوعة شقد حلوة دلوعة، خلتي بقلبي حسرة ولوعة. هلا يبا هلا. شيخ شعلان شافي هردو بو كوردو سافا ميبان خيراتن. عروسام زاوای ریمان کره پیر هردان پنجیو رود که دیاری بو خاطر خال خو سر خاطر هم خالد خو طيبت شاوي خال خو علی حاضر بنا حمید آواتیا بچوکو مزن دور نزیک اشعار دی جهاتن بخیر بین سر چاوا. دوباره دیسا زاوایی بخير هاتنا بنمالا خو فاميلا خويت بيرا اشعار دي جهاتي بچوكو مزن دور نزیک بخیر بین يد بعدرم تایبتی بنجیورو بخیر هاتن سر چاواش طرف زاوایی. Cara gelek hesaba. 5 euro. Bo çavê bavê Fîrasî û cemaeta wî. Bavê Arasî û hemî cemaeta wî bi xêr hatin ser çava. 5 euro ji terefê zava bo hazirbûna wan bi xêr bên. Eşlon enam الليل. Bele bele bele. وشلون انام الليل وانت على بالي وانت على بالي وانت على بالي انت عزيز الروح ما بعدك غالي ما بعدك غالي ما بعدك غالي وشلون انام الليل وانت على بالي وانت على بالي وانت على بالي انت عزيز الروح ما بعدك غالي ما بعدك غالي ما بعدك غالي. يلا قربان يلا قربان. وشلون انام الليل واغمض عيوني واغمض عيوني واغمض عيوني مشتاق لك مشتاق ليش يلوموني ليش يلوموني ليش يلوموني وشلون انام الليل واغمض عيوني واغمض عيوني واغمض عيوني مشتاق لك مشتاق ليش يلوموني ليش يلوموني ليش يلوموني. عروسها ساهر تكدد يعني شافي هردو سافا هردو بوكا وشافي خالته خو بنفش همي دعوتي بخير هاتن اشترى ساهر دلال. شافي خالته خو بنفش وخالي خو حردان. وشافي هردو بوكو هردو سافا ونبخير هاتن سر شافا. بنمالا بنمالا زين البقي شافي هردو بوكو هردو سافا حميد دعوتي بخير بين. شفط بضلوعي يما الحب يما محبوبي جوا جاوين اضمه شفط بضلوعي نارحه ويما الحب يما محبوبي جوا ضلوعه وجاوين اضمه. ارسا ابلاوي پیر مراد دلال بو حاضر بونا حمیوانا چاوی هر دو بکردو سوا همی دعوتی شعار دجن هاتن بخير هاتن بناوي پیر مراد ادبي دعوت او سر خير ب 5 يورو دياري زور سپاس. Mamê herdo zava. Pîr Mirad mamê herdo zava. Bo çavê herdo bûk û herdo zava hemî dawetî bi xêr bên. Çavê Ebû Îlyas. Çavê min ê. Belê. Ay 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 ruh ruh. سميتاني عايف بيوت الناس ساكن شرياني. يا يوم اروح اروح سميتاني عايف بيوت الناس ساكن شرياني. شبض بضلوع يما الحب يما لحمة بجو ضلوع حوشاوين اضمه. حمید زینل بگه چاوی هر دو بکار سوا یا برده سچوا. کانی گروپ ابو لیلا کانی گروپ باب لیلا. بردا وين يا بردانا وشكلنا لك يا حبايب زعلان. يا بردا يعني يا بردانا وشكلنا لك يا دادا زعلانة. عروسا خالص اباي پیر علی پنجیورو شوتینی با چاوی هر دو بکو هر دو زاوا. حاضر بونا حمید آباتیار رزا سلام. ضربني بخنجره شامي بصوابه دقدق لي عظامي يا ويلي من جرحي والامي الليل وعيوني سهران. يا بردة يا بردة بشكل لك يا حبايبه زعلان. يا بردة يا بردة بشكل لك يا دادا زعلانه. يا ابو عربي وقشمش مو خاطري خذ بلا بنا وفربه. سلامك سلامك گرم و تایبەت بۆ حاضر بوونا پیر نەزار ڕێکا دوور و درێژ بخێر و خۆشی هاتی سەر سەرا هەردەو چاوە سەر چاوێ خێر بێ قوربانە چاوێ مەرشە مەرشە نینە شکەرە مەخوا. چاوێ من نەحوژی ئەزی مەمنونم برێم سعاتەوە خۆش گەلێک سپاس. کانی شباب محلا دنگه هرسی زاوا هلا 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 محلا پیرا کانی محلا پیرا. Şebabê bi edrê. Bi edra mîrê şêxa. يا ما بسلف لفني بحضينه خلينا اموت لا لا تقطع شرياني ما تسمع صوت. يا ابو خدود الحنطاوي شرابة سبحان الله شحالاتك ريم الغزلان. بخير هاتنا محل زيرنقرا محل زيتونة الكدرية محل زيتونة البعدري. Hola pire cerma. هولا بينا جروايا هولا بنا مالا بنا مالا زين البقي بعدري ما قلت. كان يا ابو ليلى محلا بيرا محلا زيرنقرا رزق سلام هول هولا بنا مالا ما اسكن رزق سلام وخير بن سر شابا. سلامك سلامك اشباب اتفاق ملت يزيدي بير نجار بير جروا بير نجار بير نزار بير جروا بو چاوه بو کوزاوه و حمید آوتی و محلا دنگه چاوه منی. بنمالا بنمالا قوالا بو چاوه بنمالا پیرا چاوه ریمان دلال. دوام. سلامك تایبت زاوای بۆ چاوێ مامێ خۆی سەدام حەیدەری مرادی و هەمە مامێن خۆش تەرەفێ زاوا. هەروسا طرف خالص زاوای پیر عمر 5 یورو کە دیاری سر خاطر چاوی هر دو بکو هر دو زاوا. حاضر بونا حمید آبادیاش هر دشی هاتنم خیر بین. بنمالا گارس و چاوی بکو زاوا و بنمالا پیر هردان حمید آبادیم خیر بین. مامي زاواي ستران درنزيده دیاری بو چاوه پیر بدران مامي زاواي حمید آبادی بخیر بن سر چاوا. ولونا ماشي عزيز اخوانا جينا اوري چاوا دلال منا مجينا ولونا ماشي عزيز اخوانا جينا اوري چاوا دلال منا مجينا حكات زيبن دلالي والله غنينا انتو كان خمدكي طاق منينا حكات زيبن دلالي والله غنينا انتو كان خمدكي طاق منينا يلا. Li benda min e. Xwedê ken vê nexwazên ev ya min e. Ev bû çend sal benda wê me li benda min e. Gelî bira û çilo ma ji min nekin tiştê wilo gelek xerê we hatine. Gelî bira û çilo ma ji min nekin tiştê wilo gelek xerê we hatine. Her bijî. Bijî bo mamê zava bijî. Bijî dengxweş. Bedranê delal. Evo kanî grupa bavê Leyla ka grupa bû Leyla.